سنگت السلام عليڪم يا علي مدد. اڄ وڏي ٻارهين 12 ربيع الاول اڄ محبوب مصطفيٰ پاڪ جي حضور ۾ آهيون. سردار جا ڪرم آهن، سردار سامهون آ. سهڻا سائين اڄ 12 ربيع الاول آ. مديني شريف ۾ هڪ رات اڳ ۾ ٿيندي آ 12 ٻارهين شريف. سبحان الله جو رنگ آهي. مولا ڪرم نوازي ڪئي آهي پاڻ. اڄ هي سڄي مخلوق خوش آ، سڀ ميلاد ٿا ڪرن، سڀ الصلوة والسلام عليڪ يا رسول الله ٿا پڙهن پيا. هي جيڪي ميلاد آ، هي جيڪي مخلوق آ، کٽڻ جي ناهي. اک کٽي ويندي، مخلوق نٿي کٽي. هي ماڻهو آهن، اڱڻ پاڪ جيڪو آهي، ڪنهن ڪن سون جريبن ۾ آهي، سون ايڪڙن ۾ آهي، هي کٽڻ جو ناهي. هي مان اولاهين پاسي کان بيٺو آهيان، محبوبن جي اولهين اتر اولهه جي ڪنڊ تي، ڏکڻ اولهه جي ڪنڊ تي مان بيٺو آهيان. سنگت هتان ڏکڻ طرف ڪعبة الله شريف آهي، ڏکڻ طرف محبوب ڪريم سردار اتر طرف آهن ۽ هتي ماڻهو سج اڀرندي ڏي پير سج لهندي ڏي پير ڪري سمهندا آهن پر محبوب ڪريم عليه الصلوة والسلام پاڪ سردارن ڏي هتي ڏکڻ پير به نه ڪندا آهن ماڻهو ۽ اوڀر پير به نه ڪندا آهن محبوبن ڪريمن ڏي سردارن ڏي نه ڪندا آهن ادب کان. هي منهنجو محبوب مصطفيٰ پاڪ جنهن جي صدقي مهرباني ٿي اسان هن گنهگار تي. منهنجا مولا شهنشاهه جن به سوال ڪيا آهن انهن جا سوال پنهنجي بارگاهه ۾ قبول ڪجانء. وڏي ٻارهين شريف آهي، سال ۾ هڪ دفعو ٿيندي آهي. منهنجا مولا ان ٻارهين شريف محبوب ڪريم جي آمد جو صدقو ٿي سوالن جا سوال پورا ڪر. جن مون کي چيو آهي اهي به خصوصاً خاص جنهن خرچ ڪري ۽ مون کي موڪليو آهي سردار حاجي خان مهر صاحب ڏهرڪي وارو سخي جو مهر مديني وارا سردار پنهنجي بارگاهه ۾ درويش جي حاضري قبول مقبول ڪر ۽ ٻچڙن سوڌو آباد هجي. شل سردار اوهان جي ڇانو ۾ هجي سدائين. الصلوة والسلام عليڪ يا رسول الله الصلوة والسلام عليڪ يا حبيب الله. وري به منهنجي مدد ڪرڻ وارن ۾ مان انهن کي ياد ڪيان. منهنجو محبوب شهنشاهه ٻڌي ڏسي پسي ٿو. منهنجا محبوب شهنشاهه ڀائو نصرالله کوسو صاحب، استاد صاحب ڏنو چاچڙ، استاد. عبدالستار اوڳاهي، مديني وارا سردار اهي پرتل هدي اوهان جي بارگاهه ۾ سرڪار نگاهه ڪرم فرمايو. هي ميلاد شريف آهي، ميلاد مديني واري سردار جو آهي. هي ماڻهو کارڪون ورهائن ٿا پيا، اسان به ونڊ کائون ٿا پيا. هي ڏسو کارڪون، هي درويش کارڪون وٺن ٿا. الصلوة والسلام عليڪ يا رسول الله. سنڌي پاڪستاني سنڌي عراقي سبحان الله الصلوة والسلام عليك يا رسول الله. جي بلڪل. سهڻا هي آذان ٻڌو مديني واري سردار جي حضور جي آذان ٻڌو سردار پاڪ جي روضي مبارڪ جون نيلان ڏسو زيارتون وٺو. مان ڪتڙي جو سردار مولا محبوب شهنشاهه منهنجو سردار شهنشاهه هادي منهنجو ڪريم محبوب منهنجو ڪريم مولا. هي وڏي ٻارهين شريف آهي 12 ربيع الاول آهي. بسم الله الصلوة والسلام عليك يا رسول الله الصلوة والسلام عليك يا حبيب الله. الصلوة والسلام عليك يا رسول الله الصلوة والسلام عليك يا حبيب الله آمين الصلوة والسلام عليك يا رسول الله. والسلام عليڪ يا حبيب الله. الصلوة والسلام عليڪ يا رسول الله. الصلوة والسلام عليڪ يا حبيب الله. الصلوة والسلام عليڪ يا رسول الله. الصلوة والسلام عليڪ يا رسول الله. दो दिन में मैडम, आज भी है, सवा भी है, सवा शाम शाम तक होती है। मंगल की सुबह 11 घंटे में निकलती है। يا منهنجا سردار. الصلوة والسلام عليڪ يا رسول الله. الصلوة والسلام عليڪ يا رسول الله. الصلوة والسلام يا رسول الله. الصلوة والسلام عليڪ يا حبيب الله. الصلوة والسلام عليڪ يا رسول الله. الصلوة والسلام عليڪ يا حبيب الله. منهنجا سهڻا آمين. لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه واله وسلم. بسم الله بسم الله بسم الله. الصلوة والسلام عليڪ يا رسول الله. منهنجا سهڻا سڀئي سنگت آمين چئو جو حضور سردار تي صلوات مبارڪ پڙهو جو اڄ 12 ربيع الاول وڏي رات آهي، محبوبن ڪريمن جي آمد جي رات آهي. آمد جي رات جي صدقي سڀئي مشڪلون دور ٿي وينديون. سردار محبوب خدا آهي، ڪو عام ناهي بابا، سردار مالڪ آ، مولا آهي، شهنشاهه. اللهم صل علي سيدنا محمد وعلي آل سيدنا محمد وبارڪ وسلم.